قاسم فراز یک انسانے، یک شاعرے، یک لاپ ءِ پشت تچوک انسانے۔ منی نام ڈاکومنٹس قاسم الرحمن ایں۔ بلے شاعری کہ بندات کتا یا لبزانک ءِ پڑا کہ اتکوں گڑا قاسم فراز نام کارمرد کتا۔ ما اصلا کیچ ءِ جاہمنندوں، ہمدا نشتگوں۔ او دگہ من نزاناں وتی بابت ءَ چے بگوشاں۔ او ایجوکیشن ءِ اول ماسٹر کتا و BRC ءِ لیکچرار اوں۔ وجہ تو چی خاصے نہ بوتگ کہ ما شاعری کئیں یا ادب ءِ خدمت کئیں یا ما مطلب ادب ءَ گوں ما چین دلچسپی ہستی۔ ہما زمانگ کہ ما اسکول ءَ بوتگاں تو کش و کر اتیں، مردماں، براتاں شاعری کتا، سنگتاں۔ تو اناگہ یک روچے انچو پہ حب، پہ واہگ، پہ شوق یک شعرے نبشتہ کتا کہ ہمے سلسلہ دیما روان، دیما روان، دیما روان تو کہ ادا تک کہ سر بوتا۔ باقی چوشیں خاصیں مقصدے کہ تو بگوشے کہ ما چیزے زرتا یا من کسے پرماتا کہ تو برو ادب ءِ تو کئی زما بجن، پلا زما بجن، تو چوشیں مزنیں کاز یا مقصد من کرا نیست۔ ای اگاں اشانا ہورتیا بچارے، ای دوئیں یکی دومی گوں پیوستہ اں۔ مثال کہ پہ چاگرد تئی مراد اگاں زندگی ہے، تو لبزانک وتی ہر چیز کہ زوری، آ تری ناول بی یا شاعری بی، وتی مواد، ہما سبجیکٹ کہ زوری، آ چہ چاگرد زوری۔ مطلب تو ادب ءَ چہ چاگرد ءَ اے واسطہ سست نہ کنے کہ ادب سوشیالوجی یا کہ سائیکالوجی نہیں کہ تو یک ڈیفینیشن یا گوں پابند بکنے۔ مثال تو یک چاگردی مسئلہ ءِ سرا ہم نبشتہ کت کنے، تو سائنسی مسئلہ ءِ سرا ہم نبشتہ کت کنے، ادب ءِ توکا ادب باؤنڈ نہیں۔ تو چاگرد ءَ شر ہم کن ادب۔ مثال گپا، یک مزنیں نقادے، ناولسٹے، واجہ نام آسکر وائلڈ ایں۔ آئی گوشگ ایش کہ تو لبزانک ءَ وانے تو زانے کہ روچ چنچو خوبصورتیں، ماہ چنچو جلوہ داں، ہورے ہما خوبصورتی آ چی ایں۔ تو اے صورت ءَ ہم تو لبزانک ءَ کہ وانے گڑا تو یک لبزانک ءِ وانوکیں مردمے زندگی ءَ شریں وڑے ءَ چارت کت کن، بنسبت ہما مردم ءَ کہ آئی ءَ لبزانک نہ ونتا، باقی یکی دومی گوں پیوستہ۔ من نزاناں، اشاں تو یک مردمے کہ وھدے شاعری کن، گڑا آئی کرا چیز ادا کہاں اوشتہ کہ آ تیوگا دورا چہ وتارا دیست کت نہ کن، بنسبت کہ یک وانوکے ترا چارت دیست کت کن۔ من نزاناں منی اسٹائل یا منی لبزانی گچین یا ڈکشن چون مختلفیں، جتائیں۔ پرچا کہ منا یک نقادے گوشت کت کن اے گپا کہ واقعی شاعر جتا لکھی یا جتا لکھی۔ منی خیال ءَ منی کرا یک پروسیسے بوتا، و ہم پروسیس انگا دیما جنزان ایں۔ و ما وتارا چونکہ تو یک چیزے تھی، ای چکا تک کہ چمائی نزدیک بیت ایں، تو یہ شری سر چارت کت نہ کنے، وھدے کہ کم دور بہ بی۔ نو یک وانوکے من آ وڑ کہ دیست کن، یک نقادے کہ من آ وڑ کہ دیست کن، من وتارا دیست کت نہ کناں۔ بس من گوشت کت نہ کناں کہ منی رنگ جدا ایں، جدا نہیں۔ سر، ہچ بلاہے نہیں۔ اول گپ ایشی کہ اگاں جدیدیت ءَ تو ڈنی ادب ءِ گپ ءَ، گڑا یک بلاہیں شے ہے۔ بلے وھدے کہ تو بلوچی ءَ کائے تو ایشی ءَ یک ٹیگ ءِ صورت ءَ مھلوک ءَ تاں کارمرد کتا کہ پلانی ءَ ڈنی لفظ کارمرد کتا یا پلانی ءَ مطلب چیز کتا، پمیش جدید ایں۔ نہ، اے وڑ نہیں بلوچی ادب ءِ توکا۔ منی خیال ءَ جدید ہما مردمے، نوک ہما مردمے کہ آ چیزاں نوک گوشی۔ اے گپ ءَ گندے رشین فارملسٹ یا روسی ہیئت پرست چمن چہ ساری گوشتہ، بلے ادب ءِ کار ہم ہمیش ایں کہ چیزانا نوک تر گوشگ۔ اگاں زی استیں یک لفظ نود، یک خیالے عطا شاد ءَ کارمرد کتا، یا خیالے مرچی تئی مبارک قاضی کاں یا اللہ بخش بزدار کاں یا اکبر بارکزئی کاں، آ چچو جتا کنت چرائی ءَ چہ۔ ایشی نوکیت۔ ما چیزانا چنچو گوں جتائیں چماں چارت کن، یکیں موضوع ءَ را ما چون دگہ چماں یا نوکتر گوشت کت کنیں۔ اگاں اے وڑ مہ بیت تو بگندے ہما چیز کہ عطا گوشتا، پدا ہمائی ریپیٹ کی، ہمے سلسلہ روان کن۔ ما جدید ہمائی را گوشیں، نوک ہمائی را گوشیں۔ بل ہما جدید کہ آ یورپ استیں، جدیدیت آ اردو استیں، شمس زمان فاروقی شکل ءَ، بلے بلوچی توکا یک ٹیگے کہ مھلوکات شرا نزانت و کارمرد کن باز براں، بلے منی خیال ءَ نوکیت صرف نوک گوشگ ءِ حد ءَ تک محدود ایں، دگہ چشیں بلاہیں مومنٹ یا جنزے بلوچی ادب ءَ نیست ایں۔ اے درگت ءَ تو گندے کہ بلوچی شاعری ءِ واحد جاگہ ایں کہ اودا روچ پہ روچ ترا نوکیں مردم، نوکیں تجربگ ترا گندگ کیت، با نسبت فکشن ءَ گا کہ اودا مردم ءِ جند ہم نیست، یک و دو ہستے ہم لکھگا ہم، غنی پرواز شکل ءَ، منیر بادینی شکل ءَ، بلے بلوچ ءِ توکا، بلوچ ڈی این اے ءِ توکا شاعری ءِ یک باز خوبصورتیں نمونگ ترا دست کپاں۔ مرچی اگاں تو بچارے بلوچی ادب ءِ توکا ورنائیں شاعر سک بازاں کہ نوکیں نوکیں رنگاں گوشگ لوٹاں۔ نو ہما نوک گوشگ ءِ ہما جدیدیت ایں کہ مئے مرچیگیں شاعر چہ زکیں شاعر ءَ چہ ہمے واسطہ جتا آں کہ آیاں چہ نوکتر گوشاں۔ تو اے سیادی است۔ اگاں اے سیادی دور بیت یا کہ اے ختم بہ بی و درس عطا شاد ءِ وڑا شاعری بکناں، گڑا بگندے بلوچی شاعری باندا پشت ہم مکپی۔ رجانک یک لبزانک ءِ واسطہ ہمینچو اژدری ایں کہ ہمینچو یک مردمے ءِ ساہ ءِ زورگ۔ نوں اگاں تو یک لبزانک یا رجانکاری کہ مہ کنئے، گڑا ڈنی ہرچی کہ تب و میلاں یا تکنیکاں یا کہ چیزاں آ تئی ادب ءَ نیاہاں۔ تئی ادب کہ توکا کہ وھدے کہ ہما اوٹگیں کہ یا کہ ہما تو گورمیں کہ توکا اگاں آپ بوشتی تو بگندے ہلاس بی۔ رجانکاری مستریں کار اش کہ تئی ادب ءِ درا ہما فلو ءَ برجم داری، آئی ارزشت سک باز۔ آ ترا اے سرپدی داں کہ آ دگہ ادبانی توکا چی بوگا ایں، تو کجا اوشتاتگے، تئی قد و بستار ہم ترا گیشینی داں۔ ترا تو انچو کہ مثلاً اگاں تئی استیں یورپ ءَ وھدے کہ اشاں یونانی لٹریچر ءَ را دوبارہ ریوائیو مہ کتیں، بگندے انوگیں یورپی ادب آ حدا نہ اوشتاتہ کہ مرچی اوشتاتہ۔ تو منی نزا رجانکاری درست کلاں چہ یک، مطلب، ارزشتیں، پر ارزشتیں چیزے کہ المی پہ لبزانک ءَ۔ من نزاناں ہما مردم کہ گوشن کہ لبزانک ءَ را آباد کنگ بوتہ، آنی مطلب چی ایں؟ پرچہ کہ بازیں مردم چیزاں دگہ وڑ چاری۔ منی خیال ءَ اگاں یک نیک راہی مردمے اگاں منی شعر ءَ بچارے، الم آئی گوشی کہ ما اے لبزانک ءَ را آباد کتہ، چی بکواس کنگا اوں، چی گوشگا اوں۔ منی چم اگاں دگہ یک مردمے ہما، مطلب، انچیں موضوعے سر، انچیں بنگپے سر شعر لکھے کہ منا دوست نہیں، منی خیال ءَ آئی آباد کتہ۔ نو اصلا لبز آوادگی جند گوں مردماں وابستہ ایں کہ آ چیزانا چون چاری۔ نو آوادگی کا مطلب اش ایں کہ وتی بلوچی بوہ و باساں چہ سدگ، تو اے پاسیبل نہیں کہ تو وتی بلوچی لبزانک ءَ وتی بوہ و باساں چہ بسدے۔ و دومی گپ اش ایں کہ اگاں یک مردمے چیزانا آوادگ بکن یا نقصان نیمگا اگاں چیزانا ببا، وہ لبزانک جند وت آئی را ریجیکٹ کن یا آئی را رد کن۔ تو اے چند مردمانی، پچا اے گپ نوں کئے جنگا ایں، نوں مردم اے منی سمجھ کار نہ کن، پرچا کہ تئی کرا نقاد و نی، اگاں یک دو نبشتہ کار استاں، ہم آ وڑا تو آنا وانندہ گوشت کت نہ کنے، چونکہ تو بورکیس ءَ را وانندہ گوشے، چونکہ تو کافکا ءَ را وانندہ گوشے، دگہ مردمان وانندہ گوشے، شمس فاروقی ءَ را وانندہ گوشے۔ تو اے گپاں جنگا ایں کہ چہ کجا پیداک، تنی وھدا من اے گپاں نہ زاناں۔ ما اے تنی وھدی مارا شریں وڑیا مئے ملا فاضل ءِ سر کسا کار کت نہ داتا کہ مئے گونڈوے پادے تے بوشی ملا فاضل ءَ بوانی۔ او سرپد نہ بی آئی کہ ملا فاضل چی گوشی، بید یک دو سے چار شعر چہ بید۔ پدا کائے تو سید ہاشمی نیمگا آئی ہم مخلوقات بازیں شعر آئی سرپد نہ بیتے۔ تو مئے کرا تنی وھدی وہ اے کار جند بوتگاں۔ نو نگد و شاعرانی گیشینگ و ہما بقول تئی اے جدید شاعری، اے وجودی شاعری، اے فلاسفر وغیرہ وغیرہ، اے باز انگت تنی ما دور گندگ کاں کہ، مطلب، تنی وھدی ما چوشیں مردم نہ گندی کہ وڑیں گپ بکاں و من بگوشیں واقعی یار یک انچیں مردمے اے گپ جتا کہ سکیں وانندہ مردمے تو گوشدار کرزی۔ زبان لبزانک ہما صورت دیمروی کت کناں کہ ای یک اسٹیٹی زبان بہ باں۔ اگر اسٹیٹی زبان نہ تو آنا ہما عزت دیگ بہ بی کہ انچو کہ میاں استمانی آدگہ زبانان دیگ بی، اسکول وانینگ بہ بی۔ و دومی گپ اش کہ یک ریسپیکٹ دیگ بہ بی ہما زبان ءَ را۔ نوں انو حالیت اے گوستگیں رپورٹ شنگ بوتگ کہ براہوئی زبان ہلاس بوگا ایں، یا کہ انو کلر لینگویجز ہرچی کہ ہستاں، چونکہ اسپینش، انگلش، فرینچ وغیرہ وغیرہ۔ تو اگاں تی زبان دیمروی اگاں کنگ لوٹی تو الم ایں کہ آ اسکول ءَ گونڈوانا وانینگ بہ بی۔ آ تری اولی کلاس نرسری ءَ بگر تکہ، مطلب، مئے مصیبت اش کہ مئے ماسٹر لیول ءَ ما بلوچی ءَ ایڈمیشن زرت کناں، وانت کناں، بلے ما قاعدہ ءَ وانت نہ کناں۔ مئے گونڈو اگاں اسکول ءَ کاں، چو اردو ءَ زبراں، اردو شاعری ہم کناں، بلے بلوچی زبان ءَ نہ زاناں۔ تو منی خیال ءَ زبان، لبزانک اے دیمروی کناں چہ کورساں یا گونڈواں کہ سجن چہ گیشتر زبان کہ یک ایجا کہ مردم دربا 5 6 سالے گیں۔ تو منی خیال ءَ تک اسکول کہ وانینگ بہ بی زبان یا الم دیمروی کت کن۔ بلوچی چاگرد توکا بازیں مردم بلوچی لبزانکی مردماں شریں چم نچاری۔ تنیگا مئے کرا چشیں گل و باز آں، بلے ما یک چشیں گلے نہ گندیں کہ آئی توکا سیاست انوالو نہ ایں، آئی توکا مطلب لبزانکا چہ گیش دگہ سر پر باز گندگ کہاں۔ تو ما اکیڈمک حوالہ ہم سک باز پشتا کپتگیں۔ مطلب مئے کرا اکیڈمک حوالہ ہم سید ظہور شاہ ہاشمی یک پردے بوتگ کہ دنیا و جہان کار کتگ، بلے یک چشیں اکیڈمی نیستیں کہ سید ظہور شاہ ہاشمی قدا کار بکنت۔ ہما روچا کہ سید ظہور شاہ ہاشمی مرتگ، روچے مرچی انچو گل کہ پیداک بوتگ، ودی بوتگ، سید ہاشمی قدا کار کت نہ کنت۔ تو ای وڑا کہ تو چیزاں کہ چارے، گڑا منی خیال ءَ مئے کرا، مئے لبزانک، مئے چاگرد توکا لبزانک ءَ چہ خاصیں گلے یا چہ ادارہ یا چہ اکیڈمی نیستیں کہ آئی ءَ بلاہیں و دگجیں کار کتگ۔ مستریں کلوہ پہ نوک باندیں ورنائیں نبشتہ کار ہمیش انت کہ آ لبزانک ءَ چو کمو سنجیدہ بزوراں۔ لبزانک ءَ اگاں سنجیدہ مزوراں، گڑا مئے نقصان ایش بیت کہ مئے زبان، مئے لبزانک اے دیمروی نہ کناں۔ نوں ما اگاں گوں ادب ءَ مسکرا بکنیں، دو شعر بلکیں و بگوشیں کہ مارا گشندہ بگوشاں و ما، مطلب، یک گونڈیں عشقے یا کہ یک مردمے مارا دوست بی، آئی واسطہ چار شعر لکھاں، وی سرپد باں کہ عشق، محبت کنے وڑ شاعری بکن۔ اے باید مئے دماغ، اے کنسپٹ مئے دماغ ءَ چہ در بیت۔ ما ادب ءَ را سنجیدہ بزور، انچو کہ ما اگاں کورس واناں یا یک پروفیشن، یک پروفیشن نیمگ انچو کہ سیریس باں، باید ادب نیمگ ہم انچو بہ باں۔ اے منی، مطلب، وتی پرسنل رائے ہے۔